بلوچستان اسمبلی ءِ دیوان ءَ پوائنٹ آف آرڈر ءِ سرا وتی ہیالانی درشانی کنان ءَ زابد علی ریکی ءَ گوشتگ، لیویز فورس پولیس ءَ ضم کنگ بیگ ءَ، ما ایشی ءِ مخالفت کنیں، یک محکمہ ہلاس کنگ ناانصافی یے، سی ایم ءَ چہ دزبندی یے کہ آئی فیصلہ ءَ واتر بہ زیری۔ رحمت صالح بلوچ ءَ گوشتہ، آبی ایریا ءَ اے ایریا ءَ کنورٹ کنگ جائز نہ ایں۔ آئی ءَ ایوان ءَ اپوزیشن ءَ گوں ہوار اسپیکر ڈائز ءِ دیما احتجاج کتہ۔ بخت محمد ءُ علی مدد جتک ءَ ہمگرنچی قرارداد ایوان ءَ پیش کتگ۔ مشترکہ قرارداد پیش کنان ءَ علی مدد جتک ءَ گوشتہ، سال 2008 ءَ مزن وزیر پاکستان سید یوسف رضا گیلانی ءَ اسلامی دنیا ءِ اولی زالبول مزن وزیر شہید محترمہ بے نظیر بھٹو ءِ قومی ہزمت، عوامی حق ءُ پاکستان ءِ سیاسی ءُ سماجی ترقی ءِ واستہ داتگیں لازوال قربانی ءِ اعتراف ءَ زیر تعمیر اسلام آباد انٹرنیشنل ایئرپورٹ ءِ نام بے نظیر انٹرنیشنل ایئرپورٹ اسلام آباد ءِ نام ءَ چہ منسوب کنائینگ ءِ جار جتگ۔ مستونگ ءَ ورناہانی دزگیری ءُ بیگواہی کنگ ءِ ہلاپ آہانی کہول ءِ مردم مزن دگ ءِ سرا نندانک جتگ، زہرشانی درشان کتہ۔ نندانک ءِ سبب ءَ گاڑیانی دراجیں قطار لگتگ، مسافر ءُ ٹرانسپورٹر جنجالانی آماچ بیتگاں۔ سانگھڑ ءَ وش ءُ تامداریں امب ءِ سیزن بندات بیتگ۔ سانگھڑ ءَ ودی بیوکیں سندھڑی امب نہ ایوکا دمگ ءَ مشہور ایں، بلکہ میان استمانی منڈی ءَ ہم یک جتائیں ارزشتے داری۔ سندھڑی امب چہ اے دگہ امباں گیشتر تامدار ایں۔ نواب شاہ عید قربان نزیک بوگ ءَ گوں دلوتانی منڈی ءَ وڑ وڑیں جانور آرگ بیتہ۔ پس، گوک، گرانڈ ءَ چہ منڈی ءِ رونق گیش بوتہ۔ مہلوک ءِ گوشگ ایں اے سال ءِ قربانی دلوتانی نہاداں باز گیشی بوتہ۔ شہداد کوٹ ءِ یکیں لائبریری باز جیڑہانی آماچ ایں۔ لائبریری جیڑہانی ہلاپ گوستگیں روچ ءَ نودربراں زہرشانی کتہ، بلے ایشی ءَ ابید لائبریری جیڑہ گیش ءُ گیوار کنگ نہ بیتہ۔ نودربرانی گوشگ ایں لائبریری ءَ آپ ءُ لین نیست ایں۔ سپریم کورٹ ءِ جسٹس جمال مندوخیل ءَ گوشتہ، سنی اتحاد کونسل ہاسیں نشستانی حقدار نہ ایں۔ سنی اتحاد کونسل ابید آزاد امیدوار اگاں پی ٹی I ءَ بیتیں گڑا مروچی جیڑہ نہ بیتگ ات۔ جسٹس امین الدین خان ءِ سروکی ءَ سپریم کورٹ ءِ آئینی بینچ ءَ ہاسیں نشستانی درگت ءَ کیس ءِ سماعت کتہ۔ مزن وزیر شہباز شریف دو روچے تر ءُ تاب ءِ واستہ ایران ءَ سر بیتگ۔ پیر ءِ روچ ءَ مزن وزیر شہباز شریف، نائب مزن وزیر اسحاق ڈار، فیلڈ مارشل سید عاصم منیر، بنجاہی وزیر داخلہ محسن نقوی، وزیر اطلاعات عطا تارڑ، معاون خاص طارق فاطمی ہمراہ ایران ءِ دارالحکومت تہران ءَ سر بوتگاں۔ ہزانگی بنجاہی وزیر محمد اورنگزیب ءَ گوشتہ، دنیا پاکستان ءِ معاشی گہتری ءَ منگ ءَ ایں، دنیا پاکستان ءِ مائیکرو اکنامک ءِ مھکمی ءَ دلجمیں۔ بجٹ ءَ تنخواہ دار طبقہ ءِ ریلیف ءِ واستہ کار کنگ ءَ، سرکار ءَ تنخواہ دار طبقہ ءِ واستہ ٹیکس جم کنائینگ ءِ عمل ارزان جوڑ کنگ لوٹیت۔ چیئرمین پی ٹی I barrister گوہر ءَ گوشتہ، من ءَ امیت ایں بانی پی ٹی I عید ءَ چہ پیسر رہا کنگ بیت۔ بانی رہائی ءِ واستہ کارندہانی جست چست کنگ شر ایں۔ کسے بھی اے تصور کت نہ کاں، بانی پی ٹی I 2 سال جیل ءَ پرچا گوازینتگ۔ ما زہرشانی ہم کتا، اسمبلی ءَ ہم گپ جتا۔ بنجاہی وزیر منصوبہ بندی احسن اقبال ءَ گوشتہ، مئے شمار دنیا ءِ کم ترین ٹیکس ادا کنوکیں ملک ءِ تہا بی۔ مئے ترقی ءِ واب مزنیں، بلے ٹیکس ءِ ادائیگی کمی۔ پاکستان ءِ ہمک شہری وتی آمدن ءِ سرا ٹیکس ادا بکاں۔ معاشی میدان ءَ کامیابی ءِ واستہ امن، سیاسی مھکمی ءِ ضرورت ایں۔ مارا وتی tax to G D P ratio 10.5 درسد چہ 16 یا 18 درسد داں سر کنگی ایں۔ تھر پارکر ءَ مورانی ہلاکت ءِ رد برجاہ ایں۔ گوستگیں 7 روچ ءَ 100 چہ گیش مور بیران بیتگ۔ علاقہ مکین ءِ ردا ضلعی ءُ کوچگی دمگاں درجہ حرارت 40 ءَ چہ گیش تجاوز کنگ بوتگ۔ ڈپٹی کنزرویٹو میر اعجاز تالپور ءِ ردا تحصیل مٹھی ءِ دیہات ءَ چہ مورانی ہلاکت ءِ حال رستگ۔ ڈپٹی ڈائریکٹر پولٹری ڈپارٹمنٹ ءِ ردا کلائمیٹ چینج ءُ آپ ءِ کمی ءَ چہ مور نادراہ باں۔ گورنر خیبر پختونخوا فیصل کریم کنڈی سروزیر سیکرٹریٹ کوئٹہ ءَ سر بیتا۔ سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءَ گورنر کے پی کے فیصل کریم کنڈی ءَ گوں گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءَ اراکین اسمبلی علی مدد جتک، میر زابد ریکی، سینیٹر شاہ زیب درانی ءُ پاکستان پیپلز پارٹی ءِ راہشون میر چنگیز خان جمالی ہم ساڑی بیتا۔ چیئرمین سینیٹ سید یوسف رضا گیلانی ءَ حکومت ءَ چہ بجٹ ءَ مہلوک ءَ ریلیف دیگ ءِ لوٹ کتگ۔ آئی ءَ گوشتگ، بانی پی ٹی I ءِ معاملہ آمید گس اِنت، گڑا آمید گس ایشی ءِ فیصلہ ءَ کاں۔ تیوگیں راج ءَ بھارت ءِ ہلاپ سوبمندی ءِ سرا مراد بات دیاں۔ بھارتی جارحیت ءِ ہلاپ پاک فوج ءَ گہتریں کارکردگی پیش داشتگ۔ پیسریگیں چیئرمین سینیٹ رضا ربانی ءَ گوشتگ، سندھ طاس معاہدہ ءِ ردا دریائینی بہاؤ دارگ ءِ وڑیں ہرچ بھی گام جنگی اقدام تصور کنگ بیت۔ بھارت ءَ یک نیمگے فیصلہ کتا، آ سندھ طاس معاہدہ ءَ معطل کنگ ءَ اِنت۔ اے میان استمانی قانون، انسانی حقوق، معاہدہانی قانون ءِ ہلاف ورزی اے۔ پی ٹی I ءِ سینیٹر شبلی فراز ءَ گوشتگ، بانی پی ٹی I رہائی بوگ ءَ چہ پیپلز پارٹی ءُ نون لیگ ءِ حکومت ہلاس بیت کاں۔ سائل آمید گس ءَ انصاف ءِ ہاتر کایاں، ما آئین ءُ قانون ءِ سرا بھیسہ ایر کنیں۔ آئی ءَ گوشتگ، انوگیں جاور ہال درست چارگ ءَ آں۔ پاکستان ءَ کئے سرمایہ کاری کنگ ءَ اِنت؟ 26می ترمیم پیپلز پارٹی ءُ نون لیگ ءِ مرہون منت ایں۔ دوئیں گلاں وتی سیاست تباہ کتا۔ سینیٹر شیری رحمان ءَ لداخ ءِ دریائے سندھ ءِ سرا 10 ہائیڈرو پاور منصوبہ جوڑ کنگ ءُ آپ ءِ قدرتی روانی ءَ را بند کنگ ءِ بھارت ءِ ماسٹر پلان ءَ سندھ ءِ آپانی معاہدہ ءِ سنگین ہلاف ورزی قرار داتگ۔ سینیٹر شیری رحمان ءَ گوشتگ کہ بھارت لداخ ءَ 10 ہائیڈرو پاور منصوبگ جوڑ کنگ ءَ اِنت، ایشی ءَ چہ دریائے سندھ ءِ قدرتی روانی ءَ ہترہ اِنت۔ خضدار ویل ءَ یک دگہ ٹپی ئیں نودربر بیران بیتگ۔ سیکیورٹی بنشون ءِ ردا 13 سالیں شیما ششمی کلاس ءَ وانگ ءَ بوتگ۔ شہید شیما کیرا ڈوری قبرستان ءَ کل ءُ کسارت کنگ بیتگ۔ شہید شیما ءِ نماز جنازہ ڈپٹی کمشنر خضدار، ڈپٹی کمشنر سوراب، جتائیں نودربر ءِ کماش، لیویز فورس خضدار ءِ ملازم ہوار بوتگاں۔ گورنر خیبر پختونخوا فیصل کریم کنڈی یک روچی تر ءُ تاب ءَ کوئٹہ ءَ سر بیتگ۔ سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءُ گورنر کے پی کے ءَ سی ایم ایچ کوئٹہ ءَ سانحہ خضدار ءِ ٹپیگانی عیادت کتگ، جبکہ اے نیام ءَ سروزیر بلوچستان ءَ خضدار ویل ءِ شہیدانی واستہ 10 لکھ کلدار ءُ ٹپیگانی واستہ 5 لکھ کلدار دیگ ءِ جار جتگ۔ اے درگت ءَ سروزیر ءَ گوشتگ، فتنہ الہندوستان ناشرکار ءَ بے میاریں چک نشانگ جوڑ کنان ءَ وتی بزدلی ءِ ثبوت داتگ۔ کوئٹہ پریس کلب ءَ جماعت اسلامی ءِ نیمگ ءَ بلوچستان ءِ جاورانی بابت ءَ یوتھ جرگہ برجم دارگ بیتگ۔ اے درگت ءَ جماعت اسلامی ءِ امیر مولانا ہدایت الرحمان، نائب امیر مرتضی کاکڑ، عبدالمتین اخوانزادہ ءُ اے دگراں تران کنان ءَ گوشتگ، بلوچستان ءِ مہلوک بے چینی ءِ آماچ ءُ ورنا بیگواہ کنگ بیگ ءَ آں، وانگجاہ تباہ آں، منشیات ءِ سبب ءَ ورنایانی زند ہم تباہ اِنت۔ جیکب آباد تحصیل ٹل ءَ دو موٹر سائیکل نیام ءَ ڈک لگگ ءِ سبب ءَ پولیس کارندہ بیران ءُ چک ءُ زالبول ءَ ہوار چار مردم ٹپی بیتگ۔ پولیس ءِ ردا ویل ٹل اسٹیشن روڈ ءِ سرا پیش اتکگ، لاش ءُ ٹپی تعلقہ اسپتال ٹل ءَ سر کنگ بیتگ اَنت۔ صدر مملکت آصف علی زرداری ءَ گوشتگ، پاکستان ہستیں گڑا ما ہستیں۔ پیپلز پارٹی ہوار درستیں گل وتی فوج ءَ گوں ہم کوپگیں۔ پاکستان ءِ ہلاپ جارحیت ءِ سرا تیوگیں بھارت ءَ پسہ داتگ۔ لاہور ءَ گورنر پنجاب ءِ سروک ءَ پیپلز پارٹی اٹک ءِ ٹکٹ ہولڈرز چہ گند ءُ نند کتگ۔ صدر مملکت ءَ گوشتگ، پیپلز پارٹی ہوار درستیں گل وتی فوج ءَ ہم کوپگ ءَ۔ پیپلز پارٹی ہمک وہد ءَ ملک ءُ جمہوریت ءِ واستہ قربانی داتگ۔ صدر مملکت ءَ گوشتگ، پیپلز پارٹی پنجاب ءَ متحرک ءُ فعال بوتگ۔ پاکستان ءَ جاہمنند افغان باشندہانی وطن واتری ءِ رد برجاہیں۔ بنشون ءِ ردا 1011 افغان مہاجرین ملک بدر کنگ بیتگاں۔ محکمہ داخلہ خیبر پختونخوا ءِ رپورٹ ءِ ردا گوستگیں دو روچاں 1149 مردم سرحد پار کنائینگ بیتگ، آہاں چہ 1147 طورخم جبکہ دو انگور اڈہ بارڈر چہ افغانستان ءَ دیم دیگ بیتگاں۔ خضدار ءَ اسکول بس ءِ سرا بھارتی حمایت یافتہ ناشرکارانی ارش ءَ چار ٹپی بیوک ءَ گیش دو نودربر شیما ءُ مسکان علاج ءِ نیام ءَ شہید بیتگ۔ ارش ءَ شہید بیوکیں نودربرانی کچ نوں ہشت ءَ سر بیتگ۔ بس ءِ سرا وت کش تراک ءَ اولی روچ ءَ ششمی جماعت ءِ ثانیہ سومرو، ہپتمی جماعت ءِ حفظہ کوثر ءُ دہمی جماعت ءِ عیشا سلیم شہید بیتگاں۔